او بویلی شي جدا شي نن مجرمانو. دا بڑی ناشنا وقت او دی خبری او دی آیت دا دین دا مشرانو ملکتی کری دیو دا وی اختی سپین کری چی دنیا کی خمونگ طول یو زیو دا مجرم دا جنتی دا جہنمی دا منافق دا رشتینی پتہ لگی ظاہری طول یو شاندلی گیا دی خود قیامت پرز بدا اعلان کی پا عرض محشر کی چی وامتازو اليوم ایوها المجرمون اے مجرمانو تاسو جدا شید دی جنتیانو جدا شید تا سوچ خبر دا چی تبا پا کم ڈلے کے پاتی کی گئی دوی سر با جدا کی گئی او کر دوی سر با جدا کی گئی ما تستوی که نیکانو خلکو ویخت دی آیت سپین کریو. امام حسن بصری رحمه اللہ ملگرو بوتی تا منگ سر نکینی گپ دیر نلگے اگوی زبا کینم خو زبا یسو خبرو کی مصروف ہے ویسا خبر دی ویوا ویسنگ جیتا اس تپتر چی حدیث کی دا دی چی کل اللہ آدم علیہ السلام پیدا کو نو دا اغا پا خی لاس کی اغا تسوکو خو جنتیان او پا گس لاس کی او تا جہنمیانو خو نو زبا دی سوچ کیم چی پا آغا ٹیم کی زبا کم طرف کی وما دی خبر دیر مصروفہ کڑے درم دا خبر دا چی حدیث کی دا دی چی کرده معشوم دا مور پا خیٹا کی صدور میں شی تیری شی نو ملک راشی و ملائکو کی اگر دا فیصلم دا دولی کی چی دے خوشبخت بدبخت دے جنتی دے جہنمی دے کس دے نو زد دی سوچ ولم چی زمان خو فیصلہ شوی دا خو چی سا فیصلہ شوی دا درم دی خبری پا سوچ کردم چی قیامت برز با عمل نامی تقسیمی گی اللہ وی چی بازو تا بخیل از بازو تا بگست دی سوچ ولم چی زبا پا کمو یو کیما او یوی دی خبری پا سوچ که چولا ما وامتازو اليوم ایوها المجرمون اعلان بکی گی چی جدا شئی اے مجرمانو نو پتا نشتی چی زبا دا جدا کی دن کو سر ایما کنه دا چانا چی جدا کی گی پا غو کی بیما دا سوچ خبره محنت و کوشش دا پتا باندی دے رب العالمین خبر بیان کرا خبر واضح کرا پیغمبر دا خبر منگتا راور سوالا علماء بیا بیان کرا دا دین اخوة مرضی اغسطا دا پا دنیا باندی منگ سنگ پویو سمرا خبی پویو و دا دین مسئلی دی نو پا دی که دا بازم بلکل دیشی نانگاره که چیزا پا ایسون پوانشو دا کمی خبری چی ما اکلی والله لازم که دی که دی جور سوچو کنو خوب بم در نشی خو پا شرط دی که چرطا جور سوچ دی پاکیو کو اللہ سبحانه وتعالی زمان پا حال با رحمو کی ألم أعهد إليكم يا بني آدم آیا حکم نو کرے ما تاسو تے اولاد آدم اللہ تعبدوا الشیطان چی بندگی مکوی دا شیطان دا بلوی جہنمیانو تا مجرمانو تا ما تاستنوی لی چی دا شیطان بندگی مکوی انہو لکم عدو مبین یقینا غستاسو دا پارا اخکارا دشمن دے وان اعبدونی او دا چی بندگیو کئی زمان هذا صراط مستقیم دا لارنی غالار دا ولقد أضل منكم جبلا كثيرا او یقینا گمراہ کری دی دی شیطان ستاسو ندیری ڈلی دیر خلقی تبا کری دی شیطان افلم تکونو تعقلون اینو تاسو دا عقل نکار ناغستو پا دنیا کی دا خبر خوازی ہے و پا آخرت کی چرت اللہ بیاو کنو بیا خو موقم نیشتی اللہ بے باخرت کی وی جہنمیانو تا چی تاسو پا خپلو سترگو لی دلیو چی دی شیطان خلق تبا کری دی جہنم تے بولی تاسو بیام عقل کار نکو بیام پا دی شیطان پسی روان ہوئی هذه جهنم
جهنم دا جهنم دے التي كنتم توعدون اغا چی تاسو سرے لوز کېدو اصلوا اليوم ننوزی دیتا ننرز بما كنتم تكفرون بسبب دا دی چی تاسو با کفر کو اليوم نختم على أفواههم ننرز با مور ومنگا بخلود دوی باندی وتكلمنا أيديهم او خبری بکی من سرا لا سناد دوی وتشهد أرجلهم بما كانوا يكسبون او گواہی بکی خپید دوی باغ عملونو چی دوی بکول نو دا کم زینا بتا پڑ شي گورا عمل نامه زمکه با خبری کئی ملائک با گواہی کئی اللہ با گواہی کئی ستا دا بدنون با پخپل ستا دا اندامون با پخپل خبری کئی پٹی گی دا سنت دا چانا با پڑ شي دا چانا تا پٹی گی دا خپل زان با پڑ شي زا نور خبری سیر تک زا دا زان با سنگ پڑ شي تا چی کم گناہ کے اس پس مکے کے کہ پا اسمانونو کے پس مکے کے کنا نو بیوورا یومئذ تحدث اخبارا پس صورت الزلزال کے اللہ قیامت پرز بل ازمکہ بخبری کے نو دا ازمکہ دا محل وی پا دی اندامونو بے کے کنا گناہ یو پا کمزی کے پس مکہ نو دویم خبر صدا اندامونو بکن اخو اللہ لتو اندامونو بم خبری کئی اللہ دیینی کن دا خصوصا عقیده دا کنا دا اللہ بخبر دبانی گواره کرامن کاتبین اشتی که نشتی اشتی کرامن کاتبین ملکی پی دومر هر سکی تر سن پاٹے گی بیام تا گناہو نکے زکر دا خبر یاد ساتی جی سو گناہ کول غواری گناہ دیو کی گناہ دی کئی خبی دریغا خود دومره دا چی پا آغا اندامونو دیو کی پا کم اندامونو چی والا اللہ نی ورکڑی دا والا نی شرط لیکن چی بدا خبره سرائی پی سپخ کاری یو اندام یو نعمت تل اللہ در کڑی تا بیاد آغا پا نافرمانی کی لگا سرائی پی سپخ کاری کنا عذاب خلا پرید نا والا نی شرط تا دی دویم دا گناهونه کوا خو با دیسی زیکی با او کی چی اللہ دی پکی نی سڑے پہ خنخ کاری اگر اللہ پیدا کرے و اگر دی رب دے اگر توی مکو تیکے و اگر دیینی نو خبر ندا نو دیسی زیب او گوری چی اللہ تا پکی تا نخ کاری نو دریم گناہو کا خو پا شرط دی چی اغزمک دا اللہ نی دم بدا خبران چی دا غرب پا زمک باندی لپاس ہوئی سیگا و دا غنا فرمانی کے بدا خبران کنن دا دم بدا خبران نو که دا دری خبری یی بیا سید گناهونه کوا چی سومره که کوا خو دا دری خبری شتی دیسی اندام شتی زمونگ سر چاگا اللہ نی را کڑے دیسی زی شتی چا اللہ نی نی نا دیسی زمک شتی چا اللہ نی نو مطلب سشو گناہ مکوا مطلب دا شو چی گناہ مکوی انسانا یو طرف تم نیشی بچ کے دے دا غسترگی دا تچی پی دی ٹیوی تا گورا و تا پی دی تصویران تو دی فحاشی تا گورا ہم دا سترگی بخبری کئی دا جبا دا کنزلی و غیبت و دروغ و دوکی دراکی پی کم دا خد جبا بخبری کئی دا خپی چی تا پی دی گناہونو لورزی دا لاسونا چی تا پی دا گناہونو دا اللہ نا فرمانیانی کئی دا لاسونا بخبری کئی قالو انتقنا اللہ چا گویا کری دی اللہ با گویا کری او دام دید پارا چی دا انسان سشی خمطمئن شی پا صورت بنی اسرائیل کے اللہ سوئی
وإذا بدأ عملنا مور كرم شالا إنسان لا اقرأ كتابك الله بطبيعة بخبره إذا عملنا مدي هو يوي قول الله دمرع عجل وإنصاف ولا شيء داريك جهنم تقول نبوزي شي عملنا ما ملوش وبقسلاس أو داريك روان كشرتا جهنم تننا عملنا ما ملوش ونوسوك ويوا اقرأ كتابك ويوا وقرأ هرسبك يا غشاندي وكندي كفى بنفسك اليوم عليك حسيبا الله وينن بوري بخبل حسابو كذا نبخبل بدت پتو لګي دا هرڅ الله دې باور زموږ باندې رحم وکړي زاد ګناونه لري ساتي بالکل